12 وڄے توݨی میں فریج بݨائن، 12 وڄے ساݙے کنے لائٹ ڳئی ہے تے لائٹ ولا کتھے ڳئی رہی ہے مغرب دا۔ میں کہ لائٹ وقتی آسی تے ویڈیو بݨیساں۔ ولا لائٹ مغرب۔ نویں نویں فریج ہن، لوک مطلب تباہ ایویں کر سٹیندے۔ ہݨ استاد ہوݨی موبائل ول گھدے ٻیا نواں، استاد ہوݨی آہدن بھئی تہاݙیاں ویڈیو نہیں آئیاں، میں ولا اپݨا چینل۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں واجد خان، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل قلندرانی منڈا۔ جیڑھے دوست ساݙے چینل تے نویں ہوئے، ساݙے چینل کوں جلدی جلدی سبسکرائب کر گھنو تے ولا کرینے ویڈیو شروع۔ اڄ دی جیڑھی ویڈیو ہوسی ٻہوں ہی زبردست ہوسی۔ میں ایں ٹائم کھڑا تھیا بدھے شہر گلی چوک تے، ولا اتھاں اگر تھوڑے جیہے بݨاوݨے فریج، ساݙے نال نال رہسو، فریج بݨیندے آئے۔ دوستو، اگر ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳے تاں ایکوں لائک تے شیئر ضرور کریسو۔ تے ولا ݙکھلینے تہاکوں فریج دا کم کار۔ پہلے جناب اساں اتھاں اگر استاد ہوݨے کنے آئے، چادر وغیرہ اساں گھدی ہے تے پہلے استاد ہوݨے دا موبائل ہئی ٻیا تے ہݨ استاد ہوݨی موبائل ول گھدے ٻیا نواں۔ استاد ہوݨی آہدن بھئی تہاݙیاں ویڈیو نہیں آئیاں۔ میں ولا اپݨا چینل اتھاں اگر کھولے، ولا ہک سبسکرائبر اڄ میݙا ودھ ڳئے۔ ولا استاد ہوݨی چینل میݙا سبسکرائب اڄ کیتے تے ولا استاد ہوݨی کنے چادر شادر گھدی تے ساݙے نال نال رہسو۔ اے چادر مارکا اساں استاد ہوݨی کنے گھدی ہے۔ جی، کاریگراں دی ویڈیو وچ بݨیندے ہیں تے ولا ڄلدے ہیں، اساں فریج وغیرہ بݨیسوں، ساݙے نال نال رہسو۔ اے جیڑھا استاد ہے، ایندا ناں ہے وے یونس، تاں صحیح تہاݙا ناں؟ اے ایندے ٻاہروں کاریگر تے مزدور ٻیٹھن، ولا تہاکوں ویڈیو بݨا تے ݙکھلینے ہیں انہاں دی۔ ہاں، اے محسن۔ محسن دی بݨا سامݨے۔ مریچ ویسی، ہاں، اچھا۔ مریچ ویسی، ہاں، ٹینشن نہ گھنو۔ ݙیہدے پئے مارکا، اے میری ویڈیو اتھاں اگر چلدی پئی ہے، چینل سبسکرائب میں اتھاں اگر کرینا تے ولا استاد ہوݨی ویڈیو میری ݙیکھ گھنسن۔ موبائل ݙیکھ گھنے، موبائل صحیح ہے، غلط ہے، اے چیک کروا لے۔ موبائل زبردست ہے استاد ہوݨی دا۔ ویوو ہے تاں جی۔ چنڳا ہے، چنڳا ہے۔ یہ کیا ہے؟ آؤ سر جی۔ کیا حال ہے سر جی؟ الحمدللہ۔ طبیعت صحت ٹھیک ہے، مزے ہیں؟ کم کار دا حال ہے، زور ہے؟ الحمدللہ۔ چلو، ماشاءاللہ۔ آؤ، پٹھی موڑی۔ اے مارکا اتھاں اگر پکھے آلیاں کساں ہن، کہیں بھرا پکھے یا اتھاں اگر کساں وغیرہ ٻدھواوݨیاں ہوون تاں آ کے اتھاں اگر ٻدھوا گھنسی۔ اے ماشاءاللہ استاد ہوݨی دا کم کار ہے۔ بسم اللہ، کیا حال ہے بھائی جان؟ طبیعت صحت ٹھیک ہے؟ الحمدللہ۔ مزے ہیں، تھوڑا ہیں؟ چلو ماشاءاللہ۔ پہلے جناب فریج بݨاوݨ تے اساں ڳئے ہیں آ تے ڈولس کمپنی the fridge ہے، ایہاں سائیڈاں وغیرہ ݙیہدے پئے وے، ساریاں کھڑیاں ڳلیاں۔ تے اساں ولا ایکوں ہݨ اتھاں اگر پیس وغیرہ لینے بݨینے ہیں۔ اے اتوں والے ایندے نٹ کھول گھنوں تے ولا تلوں دا تہاکوں ایندا نظام وغیرہ ݙکھلینے ہیں۔ کافی سارا فریج کھڑے ڳلیا تے ولا ایکوں اڄ بݨینے ہیں ٻہوں زبردست۔ ساݙے نال نال رہسو تے ول تہاکوں اڄ مشورہ ݙیسوں بھئی کیڑھی وجہ توں فریج ڳل ویندن جلدی، انہاں دی حفاظت کریسو۔ ولا ساݙے نال نال رہسو، تہاکوں ݙسینے ہیں ولا۔ اے مارکا ایویں پورا فریج ݙیہدے پئے وے۔ اے تلوں اتوں مطلب ساریاں سائیڈاں وغیرہ ایہاں کھڑیاں ڳلیاں۔ تے ولا ساݙے نال نال رہسو، تہاکوں ولا اساں ݙکھلیسوں بھئی کیویں فریج کوں سائیڈاں اساں بݨینے ہیں تے ولا کیویں کرینے ہیں۔ تہاکوں اڄ سارا حال احوال ݙیسوں فریج دا۔ ساݙے نال نال رہسو۔ ݙیہدے پئے مارکا، اے فریج دی اساں چادر وغیرہ تاں گھدی ہے کٹ، اے مطلب پچھلی سائیڈ والی چادر ہے، پچھلی سائیڈ ݙیہدے پئے وے ساری مطلب ڳل ڳئی ہے، ایݙوں پچھوں پاݨی آئے تے ولا ایندے وچ پئے ڳئن چوہے۔ تے ولا اے ہݨ چادر ہے، ایکوں کپینے ہیں، پچھوں والی سائیڈ دی مکمل ناپ وغیرہ کردے ہیں۔ چادر تاں اساں گھدی ہے کٹ تے ولا ساݙے نال نال رہسو، ولا ایکوں لینے آئے۔ ݙیہدے پئے پچھوں والی ساری سائیڈ کھڑی ہے ڳلی، اصلوں زنگال ہے نا۔ ولا اتھاں ٻئی چادر لینے آئے۔ ݙیہدے پئے وے ایݙوں والی سائیڈ ساری مکمل مطلب کھڑی ہے ڳلی ہے جیڑھی۔ پہلے جناب پچھوں والی چادر تاں اساں گھدی ہے لا، تے ہݨ تہاکوں اڳوں والے پیس وغیرہ ݙکھلینے جو اساں کیویں لائن۔ ݙیہدے پئے وے۔ اے اساں کوں فریج وغیرہ بݨا گھدے، ہݨ ولا ایندے گیٹ وغیرہ لینے ہیں، ساݙے نال نال رہسو۔ میکوں کمنٹ ݙسیسو کیویں پیا لڳدے فریج ہݨ کھوکھے تے۔ مرمت تاں ایندی ڳئی ہے تھی۔ تے ہݨ ولا گیٹ وغیرہ لینے ہیں ایندے۔ مارکا ویڈیو تاں میݙی کل دی ہئی، کل میں مطلب اپلوڈ کائنی میں کوں کر سڳیا۔ کل تقریباً 12 وڄے توݨی میں فریج بݨائن، 12 وڄے ساݙے کنے لائٹ ڳئی ہے تے لائٹ ولا کتھے ڳئی رہی ہے مغرب دا، میں کہ لائٹ وقتی آسی تے ویڈیو بݨیساں۔ ولا لائٹ مغرب دا آئی ہے، ول کل میں ویڈیو نمی بݨا سڳیا۔ ہݨ فی الحال صبح صبح نال the time ہے، ݙیہدے پئے میں اپݨے گھر کھڑا تھیا۔ اے ساݙے ایݙو تھئے پن ڳنڈھیلے وسلیں دا بیج۔ تے ایݙو کھڑیاں تھیاں ہرنولیاں، اے تہاکوں ݙکھلینا تے ولا ڄلدے ہیں فریج بݨینے ہیں تے ولا اڄ ویڈیو اپلوڈ کر تے تہاکوں ݙکھلیسوں۔ اے ہن مارکا ڳنڈھیلے، اساں انہاں کوں سرائیکی زبان وچ سݙینے ڳنڈھیلے۔ تہاکوں سمجھ آوے نہ آوے، جیڑھے پیاز ہوندن تاں پیاز، اے پیازیں دا بیج ہی وے، وسلیں دا۔ اساں انہاں کوں سرائیکی زبان وچ سݙینے وسلیں دا بیج۔ اے او وسلیں دا بیج ہی وے۔ بیج ہݨ تیار ہے، ول ایکوں پٹ رکھیسوں، ولا انہاں دے وچوں نکڑا نکڑا کالا کالا بیج نکل آسی، ولا او وی تہاکوں ݙکھلیساں میں۔ تے ولا ایݙو ساݙی کھڑی ہے تے ہرنولی، اے ہرنولی دا ݙکھلینے ہیں تہاکوں۔ گولی پین وچ۔ ول، ول۔ پہلے جناب صبح صبح ڳیاں میں ہک فریج تاں آیاں ݙیکھ تے، اوندا تقریباً گیس دا تھوڑا جیہاں رولا ہئی، اوکوں ولا اتھائیں کر چا آیاں دکان تے، ولا ہݨ آیا کھڑے تے ولا تہاکوں ݙکھلینے، ساݙے نال نال رہسو، کیا پتہ اوکوں کیا مسئلہ ہے۔ بھتریجی میݙی آ ڳئی جݨوں میکوں چا کے تے میݙی ویڈیو جݨوں بݨا تے ولا ݙکھلینے تہاکوں فریج دا جو اوندا کیا کیا مسئلہ ہے۔ اے آلا مارکا ہیوے فریج، پیل کمپنی دا ہیوے تے ایندے اچ گیس کائنی، ول ایکوں کھول تے ݙیہدے ہیں جو کیا پتہ کیا مسئلہ ہے ایکوں۔ اڳے ایکوں ہک جا تے میجک مطلب لڳی ہوئی ہے۔ تے ولا، ولا، ولا۔ اے ݙیہدے پئے وے۔ نویں نویں فریج ہن، لوک مطلب تباہ ایویں کر سٹیندے۔ تے ہݨ ولا ایکوں ݙیہدے ہیں، ساݙے نال نال رہسو۔ اے ٻئے فریج کھڑن تے مطلب۔ ݙیہدے پئے مارکا اتھاں اگر فریج کوں لڳی ہے چھری، مطلب اتھوں والا پیپ جیڑھا ہے او سارا تھی ڳئے خراب۔ تے ہݨ ایندے نال بھڑدے ہیں، ݙیہدے ہیں جو بݨدے تے ایکوں بݨینے ہیں، نتاں ول ایندا فریزر نواں پیسوں۔ بالکل نواں زیرو فریج ہے، تقریباً 2 سال چلے بس۔ ماری نے چھری فریج دا کباڑہ کر کھڑے نے۔ ٹھیک ہے جناب، اڄ دی ویڈیو دا اتھائیں کر کرینے اینڈ، ول انشاءاللہ ملسوں سویرے والی ویڈیو اچ۔ فی الحال خدا حافظ۔